بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرته سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين عريس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء
واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد ابن عبد الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله كشف الدجى بجماله أسست جميع خصاله صلوا عليه وآله وصحبه وسلموا تسليما كثيرا كثيرا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين। कुछ कलाम पाक पढ़ा गया पेश करता हूँ। ख़त्म कुरान पाक 870 बार, बिस्मिल्लाह शरीफ 26,135 बार, सूरह फातिहा 5,070 बार, सूरह यासीन 7,522 बार, सूरह मुज़म्मल 3,106 बार, सूरह अर्रहमान 464 बार, सूरह मुल्क 40,890 बार, सूरह इखलास 65,625 बार, आयत कुर्सी 4,600 बार, आयत करीमा 64,500 बार, दुरूद शरीफ 26,50,000 बार, दुरूद ताज 2,320 बार, दुरूद कबरीत अहमद 3,051 बार, कलमा तय्यबा 20 लाख बार, ऐदनामा 1,075 बार, दुआ जमीला 3,000 बार, दुआ गंजुल अर्श 2,000 बार। इसके अलावा जो भी कलाम पाक पढ़ा गया आपकी खिदमत पेश करते हैं, आप दुआ फरमाएं। आमीन आमीन। आमीन सुम्मा आमीन। اللهم ربنا آمين آمين آمين। आमीन सुम्मा आमीन। आमीन सुम्मा आमीन। इलाही फैज़ात बरक़ात रोज़ अफ़ज़ू व नूर ज़हूरी ख़ानदान आलिया कादरिया फ़ाज़लिया हमेशा बरक़रार व अलद दवाम कायम दायम ता यौम क़ियामत अज़ानायत करम तू मानत या रहीम या करीम या क़ाइम या दाइम या हय्यु या क़य्यूम या ज़ल जलाल वल इकराम बिरहमतिका या अरहमर राहिमीन। व आदाई ख़ानदान मक़ज़ूल मक़हूर वाज़ हर दरबार मरदूद मतरूद मानत या मानियो या दाफियो या जब्बारू या क़हारू बिहक़्क़ हामीम ऐन सीन क़ाफ़ काफ़ हा या ऐन साद। इलाही बिहुर्मति सय्यिदिल कौनैन व रसूल सकलैन सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम
बिशमूस फैज़ान ज़ेब मसनद इफ़ाज़त व इफ़ादत मुर्शदुल वक्त हज़रत मौलाना सैयद कमरान मोहिउद्दीन कादरी इब्न हज़रत मौलाना सैयद अल्ताफ़ मोहिउद्दीन कादरी राब रूफ़ के फ़ुर्क़े तफ़ाख़ुर दरदार मुनव्वर फरमा या नूरुल अनवार या मज़हरुल असरार बिहुर्मतिन नबी सय्यिदिल अबरार व आलिहिल अतहार व अस्हाबिहिल अख़यार व बिहक़्क़ि या शेख़ अब्दुल कादिर शैख़।